Mais انت كذاب بزاف. Nous avons le système de santé le plus anarchique, c'est pour ça رحت تداوي في الخارج. ما داويتش في المدية وقاعد يا خوتي هاو l'ordinateur fermé, je peux pas l'ouvrir maintenant parce que j'ai pas le temps parce qu'on طول عليكم. انا بابا مات الله يرحمه. بصح ان شاء الله الجزائر تخرج من هذه الازمه هذه. وان شاء الله بربي لي جينيراسيون فونير ما يعيشوش كيما حنا عشنا. انا نشوف في بابا يموت بالكاميرا، يشوف فيه يموت. وانا نعيط وعلى بالي دو كوا يساجي. واش يقول لك؟ راقد. قال لك ناض خسر فيا، قال له انت محمد بالحاج واش راك صافا؟ هايل وهايل. قال له خرجوه. يا خوتي الهضره تاع المارشي ولاو الناس اللي ما عندهم aucun niveau, c'est eux qui décident dans les hôpitaux. Non, un hôpital, il y a un seul responsable, ou le médecin ou le tabib. Malheureusement, nos médecins, des fois, ils sont à côté de la plaque. Ils leur ont donné le corticoïde. Ou l'ordonnance عندي. Wallahi ya khawti, wallahi. Il y a l'ordonnance عندي. Mais qu'est-ce le nom du médecin, il n'est pas visible, il n'est pas lisible. Il n'est pas lisible. Aït, Arani Belek, je vais payer, je sais pas combien par téléphone. Wallahi, واحد ما يريبونديني. وكي نعيط ونحوس je contribue pour sauver une vie humaine. واش يقول لك؟ قال لك انت راك تعيط من كندا واش حسبتنا احنا ما نعرفوش؟ عندهم le complexe d'infériorité. Le complexe d'infériorité. Sortez de votre complexe. Vous allez au service de Médéa, service Covid, là où il y a mon cousin qui est complice avec eux. Parce qu'il n'a pas voulu me faire rentrer en contact avec le médecin. Vous savez واش قال لي؟ قال لي واش احنا ما نعرفوا ندير والو. يا ودي انا مانيش نقول لك ما تعرفش. هاو لو بروبليم دي زالجيريان، يعرفوا كلش لي زالجيريان، يعرفوا كلش. هاي لا مونتاليتي تاعنا. انا كي عيطت ما عيطتش على بابا، عيطت على مريض. وانا في الدومين انا je suis aux soins intensifs يا خالتي. Je suis aux soins intensifs où je viens d'apprendre que mon père est décédé en Algérie par une négligence médicale et une faute grave qui ne devrait pas être répétée pour les autres malades. Parce que c'est une faute grave. On ne fait pas sortir un malade, un diabétique, qui vient de sortir d'un épisode infectieux, je m'en fous qu'il soit le SARS-CoV-2, ou bactérie, ou parasite, mais une infection. Apprenez à vous ouvrir à la science. قالت لك اليهود والنصارى ضلوا تسبوا فيهم. والله ما تلحقوهم يا ناس. Ils sont bien organisés par rapport à vous. Vous allez aller au service Covid de Médéa. Vous allez, qu'est-ce que vous allez trouver? Un baba quand il était en train de sombrer. Les exemplaires du Coran dans un service infectieux. زعما محسوب باللي يدخل لازم يشاهد. لا يا خوتي. المصحف راهو في الجامع والمصحف راهو في الدار. ماشي دايرينه في الحيوط dans un service infectieux. في l'hôpital de Médéa, service infectieux. Non. هذيك عيطوا لها l'excès de religiosité. هذوك عيطوا لها c'est le مظهر, l'ostentation. On a besoin des protocoles. Regardez ici, regardez. On affiche des protocoles ici. On a des protocoles ici, خوتي. On a des protocoles ici. Regardez, شوفوا تعلموا على الناس. Regardez, عندنا des protocoles, عندنا des protocoles حنا هنايا, مليك. عندنا des protocoles في الحيوط. ما عندناش مصحف حنايا. ما عندناش لا بيبل. عندنا لا سيونس. Vous voulez la vérité, voilà la vérité. بركا وما تتنوفقوا بالإسلام. بركا وما تتنوفقوا باسم الدين. بركا وما تتنوفقوا باسم الدين. وانتوما لا بوبولاسيون دو ميديا. بركا وما تتنوفقوا. اخرجوا من النفاق. اخرجوا من النفاق. وخليوا الناس شاكان دون سا سبيسياليتي. وخرجوا من الغيرة والحسد اللي قتلتكم. أنا محمد بالحاج قريت وي جي étudié tout le temps. واحد ما قراش يغير منك. J'ai pas la peine que je vais rentrer dans les détails. Mais يسمعلكش. Parce que il faut que lui, il gagne le pouvoir. Ce n'est pas une question de pouvoir. Ce n'est pas une question de compétitivité. Je suis en compétition avec personne, ya khawti. Mais je voulais tout simplement partager mes connaissances toute ma vie. Pour sauver mon père. Mais personne ne m'a écouté. Trouvez-vous ça normal, ya khawti? Trouvez-vous ça normal? J'appelle à Paris, il m'écoute. J'appelle à Londres, il m'écoute. j'appelle l'Algérie يقولوا لي راك تعلم فينا. هذه بلاد هذه والله انا رايحين بالعقليه هذه. يا خوتي والله انا رايحين بالعقليه هذه. Je veux m'adresser à vous. Vous les Algériens والله انا رايحين بالعقليه هذه العقليه والله انا رايحين بها.
Et je suis pas utile dans mon pays. J'aurais pu le sauver. J'aurais pu le sauver. Ce n'est pas parce que... Mais تقوليش العجل يا محمد ما تقوليش il a fait l'objet d'une incompétence directe. Il se cache derrière le corona. Il n'a rien à voir le corona, mesdames et messieurs. Nous avons des patients ici de 102 ans. Mais nous les sauvons. Pourquoi nous les sauvons? Parce que tout simplement, il y a du sérieux. Il y a du sérieux parce que lorsqu'on parle, ما يقولكش جيت تعلمني. أنا خويا 4e année moyen. يخرج بابا من السبيطار وكي نهضر معاه يقول ما يعلمني والو. هذو ناس يا خوتي يا ناس هذه العقلية ورانا رايحين بها. Je m'excuse يا خوتي والله العظيم j'ai pas pu, je suis au travail. J'ai pas pu, je dois travailler, je dois sauver des vies humaines aussi. Vous savez la situation dans laquelle je me suis retrouvé aujourd'hui parce que j'ai la rage. Le bled تاعنا رايحة, président il s'en fout complètement parce que tu te soignes à l'étranger. Pendant que nous, nos parents, ils sont en train de faire l'objet de l'anarchie totale. Mais qu'est-ce même pas des chambres qui ont suffisamment de canalisation d'oxygène? Parce que les autres chambres n'ont pas de canalisation d'oxygène. Et croyez-moi, mesdames et messieurs, croyez-moi, chers frères et sœurs algériens, Baba هو اللي خدم السبيطار هذاك لا بلومبري في مدية بابا خدمها. والله لا بابا خدمها. واليوم ما لقاوليش قاعدين خايفون بعد كيعرفوني عيط من كندا قاعدوا ils sont allés de cacher le dossier. J'en ai rien ciré. Heureusement qu'on a les médias sociaux. Heureusement on a les médias sociaux aujourd'hui. باش خاوتنا الجزائريين والجزائريين يعرفوا واش راه صاير في البلاد. بلاد رانا كاتاستروفيك دون تو لي سونس. انا الحمد لله. الله يرحمه ويوسع عليه كما يرحم كاع المؤمنين ويرحم كاع الناس. ميم الناس اللي راه ما تسمع عندي هنايا. بابا عاش الله يبارك 98 سنة الله يرحمه. الله يرحمه. الله يرحمه ويرحم كاع الناس. بصح انت طبون. Je m'adresse à toi, je te tutoie parce que j'en ai aucun respect envers toi. ما تزيدش تقول الله يسجيه برك ما تكذب. ما عندناش le meilleur système de santé en Algérie. Nous avons le système le plus obsolète, le plus anarchique. Et les Algériens ont un problème multidimensionnel. Et l'une des mentalités, c'est la sclérose ici. Nous sommes utiles partout, sauf dans notre pays. تهدر قال لك في المدية هذا ما يعلمنا والو. ما يقولناش على التليفون وعيط. خاوتي في الأردونوس ما كاينش ميم با لو نون دو ميدسان il n'est même pas lisible. عيط غير باش يقولوا لي شكون الميدسان اللي خرجوا. ويفهمني scientifiquement parlant. والله إلا لقيت toutes les barrages. والله يا خوتي depuis 2 semaines. Tous mes confrères à Alger, surtout à Alger, je voulais transférer mon père à Alger. J'ai trouvé tout un barrage, tout un obstacle de la part, surtout, de la famille et de mes frères. Pourquoi? Je ne sais pas. Parce que ça vient de moi. Ça, c'est une autre mentalité. Mais c'est un peu pour vous dire, ya khawti, رانا dans une كارثة كبيرة. الحمد لله اليوم ربي اللي عطانا les médias sociaux. الحمد لله اللي عطاونا les médias sociaux. C'est à vous aujourd'hui, vous tous. والله ما قدرت. والله العظيم غير حالة في راني ميم سي incroyable mais c'est vrai يا خوتي. يا خوتي j'aimerais bien que vous partagez cette vidéo. Je rends hommage à tout le peuple algérien. والله c'est un peuple qui est en train de souffrir. C'est un peuple qui est en train de souffrir. C'est un peuple qui est en train de souffrir. واللي تهضر معاه يقول لك ما تعلمنا والو. واللي تهضر معاه يقول لك ما تعلمنا والو. Les Algériens ils sont des spécialistes. كيف إنسان اللي قرا 4e année moyen. ها هو يديسيدي المرض اللي يخرج ولا ما يخرجش ومن بعد كي تهضر تحوس ديري لونكيت شكون اللي يخرج بابا سي ان بلوس تقول لي الميدسان اوكي داكور سي كيل باز سيانتيفيك خلينا نعني سيانتيفيكمون هذا من حقي من حقي باش نقول انا يقول لك يدير في المشاكل وسوسي وسولا ها ومن بعد دايرين نصحف في الحيوط نو je vais vous dire une chose mesdames et messieurs arrêtons cette hypocrisie en Algérie on n'a pas besoin du Coran dans les hôpitaux. On a besoin des protocoles, on a besoin du sérieux, on a besoin du travail, on a besoin des matelas anti-escarres, on a besoin du matériel, on a besoin de la formation pour les jeunes médecins. يا خوتي والله العظيم الله عيط على 4 تاع الصباح عندها 4 جور انا عيط نهار اللي بابا طاح في الكوما وليد خويا مسكين ما عنده حتى علاقه مع الطب هو راهو قاعد معاه كان قال مرض الله يرحمه على كل حال
هذه بلاد قال لك كوفيد، ومن بعد الكوفيد يدخل معاه واحد اللي عمره ما قرا في الطب. وراهي لا كونتاميناسيون لو ريسبي تو سا، هذه قلت لك سي اون اوتر بير دو مونش. يدخلوا الناس يستقهوا داخل يقصروا شورانا في قهوه موح، واحد اللي عمره ما قرا لا ميديسين داير سوا ديزون قالد مالاد، يعطيو له تيت قالد مالاد، وتشوف الفيديو انخلعت انا، راه راسي يقلب. انا عندي 25 سنه، انا جي با براتيكي بوكو اون الجيري، فوالا بوركوا بالك جو سوي ايتوني، والله سيريزمون انا جي براتيكي اون اني و دو اني اون الجيري ورحت انا. J'ai pratiqué en Côte d'Ivoire, j'étais en Côte d'Ivoire avant de venir au Canada. Donc bref, ما نعرفش السيستم بزاف، ماني مخلوع، راني مخلوع، قريت في الجزائر وي بصح راني مخلوع، راني مخلوع اش راه صاير. يا خوتي هضرت انايا مع، قال لي وليد خويا وكاين ميدسان هنايا، قلت له عقبوا لي بونجور بونجور، قال لي الدكتور فلان، والله ما جو سيت با لو نون باسكو بور نو با، قال لي فلان. ومن بعد قلت له كيفاه المرض خرجتوه، وناني نعيط غادي بابا، قلت له كيفاه خرجتوا المرض، وانا جو لو فوا كي لي تون دو سومبري دون لو كوما، والناس اللي دارين به مسكين ما يعرفش واش قال لك، قال لك خرجوه ما عطاولوش ياكل. يا حاشاك انا ما حبيتش نقول لهم بلي نتوما فوزات كوتي دو لا بلاك، بيبي كان ياكل، لو بروبليم اللي او اي نا با دانسولين. يا خوتي جو في فوز اكسبليكي، سي اون نا با دانسولين، الماكله هذيك اللي ياكلها تقعد في الدم، فهموا ولا ما تفهموش، ما تدخلش لا سيلول، مش عارف ان راكم تفهموا فيا، ما تدخلش الخليه، تقعد في الدم، لازم لها الانسولين باش تدخل في الدم، ما عطاولوش الانسولين، كان ياكل وهذيك الماكله تطلع له السكر في الدم، اطلع السكر. وانا جو لو فوا في الكاميرا، كنت نشوف فيه، نشوف فيه رايح، اللي تهضر معاه يقول لك انا ما نعرفش، اللي تهضر معاه ما نعرفش، والناس اللي دارين به يقول لك كبير، حق وقته المكتوب، خلاص عاش 98 سنه، ها الله يبارك، واش تعاوز تزيد، ها عزرين جا خليه، ها طلع عزرين انا نستناو فيه، هذه الهضره تاع عنديه، ها المكتوب ما تجهلش، اقرا عليه القران سوره البقره، تما اللي يدخل السبيطار لازم بفيه نقولوا له المصحف ونقولوا شهد وراح تموت من على يومين. هذه احنا في بلادنا، لا هنا ما كاش منها خاوتي، لا ما كاش منها. تعلموا يا لا بوبيلاسيون الجيريان، تعلموا تبوزيو دي كيسيون، كي تدخلوا الناس المرضى للسبيطار تعلموا تبوزيو كيسيون، من حقكم تبوزي لا كيسيون، كيس كي سي باسي، كيس كي سباس، هذه واش حبيت، ما تزيدوش يطفروها فيكم يا خوتي، ما تزيدوش يطفروها فيكم، هذه هنا سا سباس با كوم سا. وني نهضر معاكم من لوبيتال، نهضر معاكم من لوبيتال خوتي، انا في خدمتي، وان شاء الله ربي يعطيني الكوراج ونزيد نخدم ونزيد او سيرفيس دي مالاد بوندون كو مون بير اي فيان دو روندر لام ان الجيري، فهمتي الله يرحمه. انا هضرت مع الطبيب الصباح، قلت له كيفاه السيد هذا المريض هذا، قلت له نساب اللي بابا ما تقولش عليه باباه، هذا المريض هذا قلت له كيفاه خرجتوه بلا ان ابور انسولينيك، ما عطيتلوش. واش قال لي عليه كان هنا ولا، والله يا خوتي ما على بالو باللي المريض اللي عاود خرجوه وعاودنا دخلناه، والله ما على بالو باللي كان فما وعاود رجع. انا وليت نغلي يا خوتي، وليت نغلي، قلت له انت طبيب سبيسياليست ولا جينيراليست؟ قال لا جينيراليست. قال ما تعيطش عليا، قال لي ما تعيطش عليا لي، قال له واش من كندا دخلنا ولا كيفاه؟ من بعد عقب لي واحد زعما الشيف سيرفيس اللي هو وليد عمي، عقب لي الشيف سيرفيس ولا عيط عليا، قال لي واش حسبنا احنا ما نعرفوش؟ يا ودي قلت له انا ماليش نقول لكم ما تعرفوش، ياك انتم لي زالجيريان فوزات فور بارتو، هذا هو المشكل تاعكم. يا ودي قلت له انا جو بارل اون طونك بروفيسيونيل دو لا سونتي، مانيش نبارل اون طونك كوزان ولا فخير ولا سور ولا سوسي ولا كيف، عقب لي الطبيب اللي خرجوا يفهمني، يقنعني سيونتيفيكمون. قال لك نانا راحوا واشو قعدوا يهضروا على المديه، وقال لك اللي حب بابا يجي ليه، علاه نجي ليه هنا بوركوا، علاه شوي اوبليجي، ياك بابا دخل السبيطار، خدموا خدمتكم نورمال ريغلو، علاه محسوب دوكا اللي دخل باباه واللي يدخل واحد للسبيطار لازم يكون عنده فاميليا، اللي يكون طبيب في العائله، لازم يكون طبيب اوبليغاتوارمون دون لا فامي باش يسوكيب دو لوي، محسوب الاخرين ابوبري. يا ناس واش العقليه هذه؟ ولاو يقطعوا فيا باش نقول محسوب انني في كندا وانا نعطي في لي زورد، حبيت باباك روح لي هنايا برك ما تكسرنا في راسنا يا خو. شوف العقليه هذه ورانا رايحين بها، ومن بعد تقولوا اليهود والنصارى وتروحوا تصلوا الجوامع وتصلوا زعما الدين وهذه والخلوط والشمال. يا ودي والله العظيم يا خاوتي، ونقول للناس المديه سورتو باسكو شوي دو ميديا، سمحوا لي على كل حال نهضر مع الناس المديه، والله ويعطيوني السلطه انايا غير سكرت لكم الجوامع، والله غير سكرت لكم، نسكرهم الجوامع، ما نديرهمش، نسكر الجوامع، ماكمش تاع جوامع. انا الاسلام كنت نعرفه بكري، قال لك الدين معامله، حنا كنا في المديه كانوا الناس علمونا الدين معامله، ماشي الدين تاع المظهر، ماشي الدين تاع المظهر اللحيه وحاصين في الطفله لا دايره حجاب ولا شعرها بان ولا مشات وداير المصحف في الحائط وداير سا سيغ غيان خاوتي، سا سيغ غيان. انا نعرف الدين اللي كنت نعرفه في القلب، الدين في القلب والدين معامله، ماشي تاع المظهر وسوسي وانت منافق وانت سوسي وديروا واش خدمتكم ومن بعد زعما نهار الجمعه تروحوا تصليو. يا ودي خليونا من لا ريليجيوزيتي دو ليكسي دو ريليجيوزيتي كي ا ديبيليزي لا بوبولاسيون الجيريان.
On a besoin des choses sérieuses, on a besoin du savoir. Ya khawti hawana, je l'ai dit de mon cœur, je vous ai parlé. Je pense que je vais arrêter ici. Voilà, mon père vient de décéder. Ala kulli hal, Allah yarhamou. عاش الله يبارك 98 سنة. نطلبوا له الرحمة للناس الكل. بصح اللي خرجوا le médecin اللي خرجوا, je m'adresse à toi plus précisément. Si tu es un vrai professionnel, si tu as ce qu'on appelle le serment d'Hippocrate dans ton cœur, appelle-moi, entre en contact avec moi, explique-moi professionnellement. Je ne t'accuse pas, je n'accuse personne. Je n'accuse personne. Je dis tout simplement, c'est le serment d'Hippocrate. Tu n'avais pas mon papa, tu avais un malade et tu as failli à ta mission. On ne libère pas un diabétique sans un avis, sans un suivi diabétologique. On ne libère pas un diabétique qui vient de sortir d'une infection carabinée de SARS-CoV-2 en ce moment. Il a résisté à toute cette rage, comme on dit, cytokinique. Et il s'en est sorti, il a commencé à voir les gens. Pendant ce temps-là, ils l'ont fait sortir. Parce qu'on est concentré, parce qu'on fait du tâtonnement, on fait de l'à peu près, parce qu'on est influencé par les ignorants autour. Non, cher docteur, tu dois être neutre, tu dois t'imposer. Tu es le seul responsable du malade. Personne ne peut décider à la place du médecin lorsqu'il s'agit d'un malade dans une clinique ou à l'hôpital. Ni son fils, ni qui que ce soit, tu ne dois subir aucune pression, aucune démagogie. Malheureusement, je pense que l'erreur est là. ياك نتوما تقولوا دي ميزولمون راكم تقولوا الاسلام ودايرين حتى المصحه في الحيوط. والله الله ربي غير خلصكم، والله غير خلصكم. بصح انا نقولها ونعاودها، يا ناس نديه اخرجوا من النفاق، اخرجوا من النفاق هذاك تاع الجوامع وتقطعوا في بعضكم بعض. اللي يحوس يهضر معايا انا ما يقطعش فيا، ما يقعدش يقطع فيا من الورا، يهضر معايا انا. انا je suis contre personne. Si j'ai intervenu, je n'ai pas intervenu en tant que fils. Je n'ai pas intervenu باش يهضروا عليا الناس اللي نهضر على ناس نديه باش يعرفوني، باش يهضروا عليا في جامع النور ولا في جامع الوسطاني قالوا دار الباباه ولا لا لا. انا باباك كما قالوا كل واحد راهو دا كما قالوا دا حاجته. هذيك الهضره عليا انا خليوها عندكم، ما تقطعوش في الناس، حبسوا ما تقطعوا في الناس وتهضروا. هذا واش حبيت نقول لكم انا، ما تقطعوش في الناس، حبسوا من التقطاع، حبسوا من البلا بلا بلا، وحسبوا بهذيك لا ريليجيوزيتي دو ليكسي. الدين ومعامله اللي تعلمت عليه، اللي علمني عليه الشيخ الفضيل. انا كنت نقرا عند الشيخ قدند الله يبارك بكري كي كنت صغير، او الناس نديه يعرفوك، نقرا عنده. ما كاش حاصل في المراه لا لبست فولارها ولا دارت شعرها ولا شعرها بان ولا شعرها سرسي، ما كاش حاصل فما. كان يعلمنا الدين المعامله. واليوم ماناش عندنا الدين المعامله، ولا الدين تاع الهف. دوكا نلقاو بلاك المصحف بالك في اللوطوروت. والله يا خوتي اللي معلقينهم في الحيوط. شوفوا احنا واش معلقين هنا في الحيوط، حنا دايرين دي بروتوكول هنايا، هامليك حنا دايرين بروتوكولات هنايا، حنا دايرين دي بروتوكول هامليك. ها لا بروسيدور تيب بور لو دون دورغان، وهما دايرين لك المصحف في الحيوط. صافي دير باش كي تدخل تحل المصحف اللي هو ديجا انفيكتي باسكو سيرفيس انفيكسيون، وتقعد تقرا في سوره البقره وتسنى فيه وتقول يا خوتي شاهدوا المكتوب. انا بابا حسدوه شغل حاسدينه، ميم لا فامي تاعو شغل لي جون كي لونتو حاسدينه كبير 98 جا وقته، ها تاع الموت خليه يموت. والله الا كانوا يسنوا فيه يموت، وانايا نو، انا جو مو با بور لا في. Tu voyez, lorsqu'on est dans une société fataliste, c'est une société fataliste. يا خوتي سمحوا لي بكري بزاف. فوالا سكو جو فولي دير. وناس نديه حبسوا ما تقطعوا، حبسوا ما تقطعوا. انا كي هدرت ما هدرتش على اللي بابا، هدرت على مريض، هدرت على مريض. وانا ما حسبوش قريت شويه برك، حبيت نعاون المريض، ما خليتونيش نعاون. قعدوا تسبوا فيا وتقولوا يلعبها. هذا هو اللي جانو. هاي بلادنا كيف راهي. البلادنا قلت لك تعاون في لاشين، تعاون في باري، تعاون في الاسبان، تعاون بارتو. كي تحوس تعاون بلادك يقولوا لك راك تلعبها، راك تلعبها. وكي يطلع عليكم طبون تصفقوا له، تصفقوا له. تحيا ناس خراطه، تحيا ناس تيزي وزو، تحيا ناس بجايه، تحيا ناس خراطه، تحيا ناس بجايه، تحيا ناس تيزي وزو، تحيا ناس خراطه. ونقولها ونعاودها والله الرجال، تحيا الناس هذو اللي راهم
يحوسوا يحروا tout un peuple de l'anarchie. رانا في الانارشي يا خاوتي، وانتم الناس نديه كيطلع عليكم طبون تصفقوا له يا المنافقين والحديث قياس. ها تقطعوا فيا انا كي هدرت لوبيتال فما هدرت على مريض واحد ما حبش يسمع لي، اللي تهضر معاه يقول لك ما تورينا والو ما تورينا والو. ها تجي اقراو عليه هاو مات. يا خوتي سمحوا لي، je n'ai pas voulu faire ce live, mais finalement je l'ai fait pour tout le peuple algérien et pour tous les malades en Algérie qui souffrent. ونزيدو نعاودو نكمل بها. يا سي طبون، انايا على بالي درت لي دوسي باش تحكمني في الايروبور، علي لاني باسي قلت عليك بلي انت ماريونيت. اسمعني مليح، انا عمري ما نقول عليك نيفو ني سوسي، انا نقول عليك ماكش ماريونيت، انت كذاب، انت ان مونتور كيما الناس اللي داروك. اون با لو ميور سيستيم اون افريك، ما تكذبوش على رواحنا، ما تكذبش. علاه رحت الخارج وكان عندك لو ميم سيستيم؟ عندنا لو بلو موفي سيستيم اون افريك دو لا سونتي. والله ما تحقوا لي ماروكان، والله ما تحقوا لي تونيزيان. زيدوا قطعوا لي راسي، زيد دير دوسي، زيد هذه الفيديو حكمها وزيد دير لي دوسي، دير دوسي محمد بالحاج، زيد دير له. راك درتوا لي ديجا دوسي على الماريونيت، زيد دير لي دوسي على الكذاب اللي يقول كيفاه قال الرئيس الجمهوريه. كذاب، انت كذاب يا طبون، انت tu es menteur. كذاب. On n'a pas le meilleur système de santé en Algérie, en Afrique, ni même pas en Méditerranée. Nous avons le système le plus obsolète. Il est temps, ya khawti la habbina, il est temps que nous soyons réalistes et nous disions la vérité en face. C'est une catastrophe la situation. والحديث قياس. سمحتني يا سي طبون، زيد هذه الفيديو ديرها لي وقول لي باللي راني كي تجي نحكموك. انا والدي راهو بابا بقات لي غير يما الله يطول لها في عمرها، بابا راهو مات، مانيش راح نجيك فما باش تحكمني. هذه ديرها مليح في بالك، بصح زيد ديرها على بالي الناس اللي يهضروا فماك تحكم فيهم وتحقر فيهم. وانتايا عندك ان تي بوبو في لو بيي ورحت ليترونجي، بيان سور سي نورمال. وحنا كي نهضروا دوك دير لي فيديو قال هذا يسب الرئيس الجمهوريه. ها الله لا تربحك، الله لا تربحك. والحديث قياس. وناس المديه نزيد نقولها ونعاودها اللي راني انا من المديه، حبسوا ما تقطعوا. انا لو كان سمعوا لي، لو كان بابا مازال حي، ونقولها ونعاودها. الكاتبه هذيك قوليها نتوما، عندكم هذيك الكاتبه وكبير ومسكين ومن هذيك اللي عندكم، وخرجوا من النفاق، قراو علموا، نقصوا شويه، ديروا دي بيبيوتيك باش تزيدوا تقراو، ما تقعدوش تقطعوا في الناس، غايرين من الناس. انا قريت، واحد ما قراش، علاه تقطع فيا؟ واش درت لك انا؟ نحيت لك، واش درت لك فيا؟ علاه تقطعوا فيا؟ واش درت لكم انا؟ يا خوتي سمحوا لي وبقوا على خير. هذه هي لا اله الا الله محمد رسول الله. Voilà, j'ai partagé avec vous ma douleur, mon cri. Et c'est à l'occasion, je m'adresse à tous les Algériens et les Algériennes pour partager cette douleur avec vous. Surtout مع الناس خراطة ومع الناس تيزوزو ومع الناس الجاية. Vous êtes les hommes de l'Algérie. أقسم بالله على العظيم. أنا je suis de Médéa. J'ai honte d'appartenir à cette région. J'ai honte d'appartenir à cette région. والله العظيم يا ناس خراطة، j'aurais aimé d'être parmi vous hier. Vous êtes les meilleurs. Ce sont des hommes comme vous qui vont nous libérer, qui vont libérer ce pays qui a été pris en otage. كاين حاجة كشميت بزاف اللي يعرفوك اللي يصفقوا، هما ما عندهمش الماء، ويديروا لاشين على الحليب، وكيطلع عليهم طبون يصفقوا له. تحية ناس خلاطة، تحية ناس بجاية، تحية ناس تيزوزو. Je vous aime, je vous adore. يا خوتي سمحوا لي، j'ai partagé avec vous la douleur que j'ai en ce moment, dans mon lieu de travail. Parce que je voyais mon père en train de sombrer dans le coma. Je le voyais, je leur disais, non, c'est un coma, allez-y. Personne ne voulait m'écouter. Jusqu'au 3e jour, j'ai appelé mon petit frère.
Il le fait descendre. J'ai parlé avec le SAMU, la jeune généraliste qui est venue avec le SAMU. قالت لي ما عندناش، قلت لها ديري له هكذا، قالت لي ما عندناش. ديري له هذيك، قالت لي ما عندناش. هبطت داروا له glycémie 5 grammes خوتي 5 grammes. Je savais qu'il est irrécupérable. Mais je me suis dit, dès qu'il va passer, je ferai cette vidéo pour la partager avec le peuple algérien. Oui, monsieur. كي تهضر يقول لك ما تعلمنا والو. Je collabore avec des mondes entiers كي تهضر مع الجزائر يقول لك ما تعلمنا والو. يا خوتي سمعوا لي. يا خوتي سمعوا لي، بقاو على خير، ما قدرتش والله ما قدرت. Oh, mes collègues ici de travail en train de me voir. بقاو على خير. يا ناس المدية بالكم ما تقطعوا في الناس. بقاو على خير يا خوتي، بقاو على خير، الله يرحمهم، بقاو على خير. سمعوا لي سمعوا لي. تحية الجزائر. يا خويا يا سي طبون، والله العظيم انت كذاب. Non seulement tu es une marionnette, mais انت كذاب بزاف. Nous avons le système de santé le plus anarchique, c'est pour ça راح تداوي في الخارج.